السلام عليكم. بعد ما شفنا لو باترن سينجلوتون et le pattern abstract factory في الكور هذا راح نشوفوا لو باترن composite. وشنو هو الباترن composite؟ L'objectif de pattern composite est de organiser les objets en structure arborescente afin de représenter une hiérarchie d'objets. وش معناها؟ تبعوا معايا هاد الدياغرام دو كلاس. عندنا ان كومبوزون هنا كومبوزون كومبوزيت و إليمون. نروحوا للسيستم اللي نعرفوه كومبلي سيستم دي فيشي ريبرتوار فيشي نوفو دوسي. الباترن كومبوزيت يخدم كيما السيستم هذا. Le composite contient plusieurs composants. Le composant peuvent être des éléments ou des composites. Le composite contient d'autres composants. Comme كيما رانا نهضروا le système de fichiers. Le composant soit être fichier ou le répertoire. Un répertoire lui-même peut contenir des fichiers. Donc هذا هو الدياغرام دو كلاس تاع الباترن كومبوزيت. قلنا وشنو هو توجور دير في بالك السيستم اللي تعرفو كومبلي سيستم تاع دو فيشي. وكيما هضرت في الاول كيما قلت organiser les objets en structure arborescente afin de représenter une hiérarchie. Le composite contient d'autres composants. Le composant peuvent être des éléments ou des composites كيما كتشوفوا extent. الكومبوزون يقدر يكون élément يقدر يكون composite. والcomposite كيما راكم تشوفوا contient plusieurs composants كيما السيستم تاع الفيشي. Le composant soit être un fichier ولا يقدر يكون un fichier ولا répertoire. Un répertoire lui-même peut contenir des fichiers. شو معناها الريبرتوار هو الكومبوزيت. بون لامبليمونطاسيون جافا تاع هذا كيفاش تكون امبليمونطاسيون سهله وفي الامبليمونطاسيون تزيد تفهم اكثر. دونك توجور اشفا غادي يكون غادي يكون يحكي لك لا هيرارشي دوبجي ولا لا ستركتور اربوريسونت افهم باللي ديريكت سي لو باترن كومبوزيت. نجي لو باترن كومبوزيت نجي هنايا دونك الفاكتوري خلاص نكري ان باكيج واحد اخر نسموه كومبوزيت. باترن كومبوزيت شغل هو المليح شغل تشوف حاجه ريال هو المليح فيهم كومبلي باترن كومبوزيت. بون نعاودو نقولوا اليامل تاعنا واش كاين. بون اليامل انا خدمته باش نربحوا الوقت. بون قريناه برك. عندنا لو كومبوزون شاح يكون ستين كلاس ابستراكت ولا انترفاس. بون نكريو لا كلاس ابستراكت تاعنا كلاس كومبوزون تكون كلاس ابستراكت راح تكون فيها واش راح يكون فيها une opération void public void opération. وهاد l'opération هاد الvoid راح تكون abstract. دونك composant ابري واش عندي l'élément classe element واش راح تكون. بون لو composant ما ننساوش راح يكون عنده un nom. دونك ما ننساش هنا نجوتي لو نون تاعو le nom de composant. donc هنا بيان هكذا روح l'élément شو هنا كيفاش راهو extent من composant. نجيب لا ميثود تاعي نافيشي فيها un message system دونك واش راح يكون عندنا élément بلس لو نون. بون هنا لو نون ما عرفوش create لا فاريابل نون. بون نديرها protected string composant. بون composant وانا ديكلاريت سميتها نون. دونك واش راح تكون هنا composant بلس composant. هنا اللي سميتها نون معليش خليها كومبوزون ولا هنا ثاني موديفيها سميها كومبوزون. ودرنا بروتكتد باسكو كاين لي ريطاج. دونك اليمون خلاص كومبوزون سي بون. نجي هنايا كومبوزيت
كومبوزيت واش راح يكون فيه لا بريمير دي شوز اكستنس من اليمون باردون من كومبوزون هذه الاولى هاد اونيك ميثود خلو لوبيراسيون هذه بعد نعمروها واش فيه ثاني هذا لو كومبوزون transformation تاع لي diagramme de classe contient plusieurs composites bien donc راح تكون عندنا هنا array list de type composant نسميها list reçoit new array list de type composant la list راح تكون عندي الاري list تاعي واش كاين ثاني عندي لا ميثود add pour ajouter un composant عندي add remove و get composant bien donc نجي public void add ولا ajouter public void add ما فيها حتى بارامتر فيها composant p donc نديرو هنايا لا ليست تاعنا list point add p هذه pour ajouter donc pour supprimer public void remove composant p la même des choses composant point add ماشي composant list point add p ونديرو la troisième des choses une méthode array list pour retourner la liste des composés public array list composant سميها get كما سميتها في اليو ام ال تاعي في diagramme de classe get composant return this point list donc c'est bon هنايا درنا لا ميثود array list راح ترتو لنا لا ليست دي كومبوزون هنا درنا لا ميثود pour supprimer un composant pour ajouter un composant récupérer لا ليست دي كومبوزون وهنا اوبيراسيون تاعنا مازال ما خدمناهاش كيفاش نديروا لوبيراسيون تاعنا لازمنا اون بوكل باسكو علاه اون بوكل راح ريكوبيرو لا ليست دي كومبوزون فور نديرو فور بوكل فور ايتش فور ماشي كومبوزون ديكلارو اتريبي دو تيب كومبوزون نسميه كو reçoit liste c'est où bon on est ralt composant c'est sûr عندي une erreur attends pardon c'est boucle for h 2 points ماشي reçoit دونك هكذا درت لا بوكل تاعي فور ايتش واش راح ندير هنا سي بوين اوبيريشن راح تجيب لي لوبيراسيون تاعي دونك هكذا كملت لا كلاس كومبوزيت دوكا كون لو كليون يجي كونسومي ديزاين باترن تاعي كيفاش يكونسومي لابليكاسيون ابي هكذا بون راح نكري لي كومبوزيت تاعي composite C1 le soir new composite exemple نسميه composite 1 كاينه ايرور composite ما ننساش نديرو constructeur bien سينا ما درناش constructeur دونك نجي للكومبوزون هنايا نديكلاري ان كونستركتور public كومبوزون نجي للكلاس ابستراكت تاعي هنايا composant this point composant reçoit composant ok donc هنايا importer يزيد يجيب الكونستركتور add constructeur super composant وهنا ثاني add constructeur
بيان. وهنا ليرور تروح لنا نسميه هنا composite 1. نكري ان دوزيام composite نسميه composite 2. créer un troisième composite, c'est mon composite 3. C'est un système de répertoire. Composite. Donc, exemple, C2. Remarque. Ajouter C2 dans C1. C1 fois add C3. هذا complet غنمجاو داخل C1 ولا complet داخل C1. Donc ندير هنا C1 point operation. شوف لافيشاج تاعي. مازال ما كاش افيشاج. داكو دونك ندير هنا سي 3 بوان اد نجوت اليمنت نسموه اليمنت 1. نجوتي في لي زيليمون داخل لي كومبوزيت سي 2 بوان اد نجوتي فيه اليمنت نجوتي فيه ان اليمون. هذا اليمون 1 هذا اليمون 2. بيان نيكزيكوتي élément reçoit élément 1 ou élément reçoit élément 2. Composite remarqué élément 1 élément 2. نزيد نجوتي des éléments. C'est 3 fois add new ماشي c'est 3 bon نولي c'est 1 fois add bon باش يبان لنا البروغرام خير نروحو نولو لا كلاس اليمون وهنا نديرو كومبوزيت ماشي ليليمون كومبوزيت. اوكي فوا اد نيو اليمنت 0. شوفوا لافيشاج كيفاش يولي كومبوزيت 0 فيه اليمنت 0 و ما كاش اسم كومبوزيت هنا عطهم قبل composite element 0 composite element 1 composite element 2. دونك هادو باينين منين جاو راه مع لافيشاج هذا. بون دقيقه دوك نجي بون نعاود نولي. دونك هنا واش عندنا في لافيشاج عندنا element 0 element 1 element 2. هادو لي زيليمون منين جاو مع هاد لا فونكسيون add new element. بون نورمالمون ما تجيش composite هنا درنا ايرور ما تجيش composite تجي باسكو لا كلاس element تقعد element. نعاودو نولو لابليكاسيون نيكزيكوتو البروغرام تاعنا واش راك تشوف element 0 element 1 element 2. عندنا بروبليم علاه وشنو هذا البروبليم الكومبوزيت ما خرجش. نورمالمون يخرج كومبوزيت وكومبوزيت ليليمون اللي فيه علاه ما خرجش كومبوزيت. عندنا كاش ايرور في لا كلاس كومبوزيت دونك نحوسو عليها. دونك عندنا الاري ليست قالت كومبوزيت نورمال ريموف نورمال الاد نورمال. نجي هنا في لوبيراسيون فور ليست. بون ليرور راهي هنايا كيما في ليرور علاه راهي هنايا باسكو قبيله واش درنا اليمنت لشفيتو لا كلاس اليمنت درنا بليس النون تاع الكومبوزون. دونك هنا لا ميم شوز في الكومبوزيت دير كومبوزيت بليس كومبوزون تاعك هكذا روماركي هاو لافيشاج جا. دونك حنا واش نعاود نقرا لكم بروغرام عندنا 3 كومبوزيت سي 1 سي 2 سي 3. بون سي 2 فيه اليمنت سموه اليمنت 0 و سي 3 فيه اليمنت سموه اليمنت 2 و سي 1 فيه اليمنت يسموه اليمنت 0 ولي كومبوزيت سي 2 سي 3 راهم داخل لو كومبوزيت سي 2 سي 3 راهم داخل لو كومبوزيت بير تاعهم. Le composite C2 le composite C3 راهم داخل لو كومبوزون بير تاعهم C1. دونك نعاود نكزيكيتي وتشوفوا تشوفوا البروغرام كيفاش جا. هاو البروغرام عندنا لو كومبوزيت واش من كومبوزيت هو كومبوزيت 1 واش فيه ليليمون 0 باسكو كنت تولي البروغرام تاعك واش تلقى C1 بوا اد نيو اليمنت 0. بيان عندنا لو كومبوزيت واش فيه كومبوزيت 2 صح ولا ماشي صح كومبوزيت 2 راهو داخل كومبوزيت سي 1 ولا كومبوزيت 2 فيه اليمون يسموه اليمون 1
روماركي الكومبوزيت واش فيه ثاني؟ فيه اليمون، فيه كومبوزيت سموه 3 باسكو رانا دايرين سي 1.8 سي 3 دونك الكومبوزيت 3 راه داخل الكومبوزيت بار، وكومبوزيت 3 فيه اليمنت سموه اليمنت 2 دونك هذه باينه هكذا خلاص. بون باش لافيشاج تاعنا يبان مليح برك نديرو 2 بوان هكذا. دونك سي نحو هذه يولي كل كومبوزيت انديبوندون، واحد ما داخل واحد، كل كومبوزيت فيه غير لي زيليمون تاعو. روماركي لافيشاج كيفاش جا. عندك لو كومبوزيت، كومبوزيت 1 فيه لو اليمون 0 بيان. علاه جا غير علاه جا غير لو كومبوزيت 1 باسكو هنا رانا غالطين، ماشي رانا غالطين، درنا سي 1 بوان اوبيراسيون، سي 2 بوان اوبيراسيون، و سي 3 بوان اوبيراسيون. بوان اوبيراسيون سي تيكزيكوتيهم هكذا يخرج كل كومبوزيت مع الهيرارشي تاعو. الكومبوزيت 1 فيه ليليمون 0، الكومبوزيت 2 فيه ليليمون 1، لو كومبوزيت 3 فيه ليليمون 2. قبيله كان الكومبوزيت 2 و 3 داخل الكومبوزيت 1 باسكو كنا دايرينهم اد، كنا دايرين سي 2 سي 3 اد في سي 1 باسكو كانوا داخل سي 1. دونك كيما شفتوا لو ديزاين باترن كومبوزيت يتبع لا ستركتور هيرارشي ولا لا ستركتور اربوريسونت. دونك هكذا نكونوا كملنا، نكون وصلنا لافان تاع فيديو هذا على لو ديزاين باترن كومبوزيت، ان شاء الله تكونوا فهمتوه. بون ملاحظه، كي يعطيك ان كونتوني ولا يعطيك ان تكست وما تعرفش واش من باترن، جوست ما يبدا يحكي، جوست ما تفهم بلي هو يحكي لا هيرارشي ولا هيرارشي ولا لا ستركتور اربوريسونت، اعرف بلي راك في الباترن كومبوزيت. هكذا نكونوا وصلنا لافان تاع فيديو هذا، نتلاقاو في فيديو جاي ان شاء الله.